سلام سلام كورات خاتاتلتي كمي وعيلكم نحنا ديكم أن نحنا يملاك مسجن كمني خاتم لما عنتي سنبت يا صباحني تصمر وعا مئتي إنا لما عنتي مئتي تصم يوخا يو 4 تصم مئتي كتصح مالتينا بسلام يجمرو بسلام يفصمنا كورات حواتي كاولا وانا نجار لمصنتايو بزعا نايتي ناي قدم سواء كام تعرق منامن ليلة رستي هذا كي خلته فيديو أنيرنا يو كفتنايت مال فيديو لا هو لأنه هو كومنت ويلرأ هو أستايات ببزح قاط صبو تعرقي تعرق حدا يقولهم قال الفيديو كأوقع حدا خلت حواتي أفتناتي هوت للوايا وتككل أنا زل هو هوت منامن لبلاد صحافة اللوا كأولا ካብ ክልተ ያለወልደስ ክልተ ልቡ ልበላ ደሞ ኣለዋ ሓንቲ ሓፍትና ከዓ ብጣዕሚ ልመሰጠትኒ ቪድዮ ትናት ክሲ ያው ሃምዚ ኾነኪ ኢዋ ብጠቕላላስ ትናተይስ በቃ ሃምሊ ኾነኪ ማለት እዛንኺ ብድሕረኺ ስደት ምስኸድኪ ወሊድስ ብርግጥ ንኽልቲ እኽንስ ክጎድአክን እዩ ኢላ በጣም ብዙሕ ኮመንት ጽሒፋ ከመጀመሪያ ክሳብ መጨረሻ አንብቤዮ ስለዚ ብዛዕባ ናቱ መልሲ የከከን ማለት እዩ ካው ከዓ ለናትኩም ግብረ መልሲ ያው እርግጠኛ አፍት ልለቀለሁ ቪድዮ ብርግጥ አነ ዓመት ሙሉ ትክክለኛ ህይወቴ ነጊርክን አይፈልጥኝ ሱልካ ናይ ቀልዲና ሰርፕራይዝ ናይ ገዛ ተኾነን በ ያው ትክክለኛ ህይወት ናቴ ሰአይናቴ ምታይ ደረጃ ነና ቀደም ሰአይ አነ ምታይ ትክክለኛ ህይወቴ ነጊር ይፈልጥ ሐቅ ዘራ ካብዘን ልጀመርኩ ክልተ ቪድዮ ሳልሰይት እዚኣ ግን ክነግረክን እየ ማለት እዩ እና ክቡራት ኣሕዋተይ ያው ከም ዝለልክዎ ናይ ቅድም ከዝነበረ ቪድዮታት ብዛዕባ ናይ ገዛ ብዛዕባ ናይ ቦታ ብዛዕባ ናይ ካሊእ እንትናት ነይሩ ልልቀቕና ያው ካብዚ ላውዚ ግን ብዛዕባ ትክክለኛ ህይወተይ ቀደም ሃመይ ነይራ ከዛ ሃመይ እኒአኹ ብዛዕባ ሓዳር ከመይ ነይሩ ከዛ ሃመይ ኮይኑ ኣብ ስደት በቃ ሁሉ ነገርስ በዛዕባ ትክክለኛ ህይወቴ ውጤልኩም ይፈልጥ ሐቅ ዘረባ በቃ ተቆጠው ይነሩ ብቻ ግን ዓዲ ሓዳር ነርና ሰእትና ሓዲግና ናብ ስደት ልኸድና ለሁሉና ማለት እዩ አነ ብቻ ለይኮነስ ሁሉኸን ቅርሺ ሓሸና ገንዘብ ሓሸና ይልኸን ኣሰእትከን ሓዲግክን ኣብ ስደት ልኸድክን ኣሕዋተይ ልክዕ ከምዚ ኸማን ወይለ ገንዘብ ምምራጽያ ወይለ ሰብኣይ ሓዳርካ ምምራጽያ ካው ከዓ ስራሕ ሓሸኒ ገንዘብ ሓሸኒ ለውጥ ሓሸኒና ኣብ ስደት ካብ 8 ዓመት ብላዕሊ ንጸንሕ ሰባት ኒና ካብ ባዕለይ ትሕዚ ማለት እዩ ኣሰኡትና ግን ኣብ ዓዲ ሙሕሰብ ኣብ ዓዲ ጸኒሖምስ 7-8 ዓመትስ ብለይ ሰበይቲ ክጸንሑስ ዘበት እዩ ወዳት መስክሩ ደቂ ኣንስትዮ እውን መስክራ كتصنحوا يوم لا أنا يا حسبي ديكا ستيلها تصنح صريحة كأتي أدليكا دس لك هجبر تخوينا نوع كم برج أزخنا سلزخنا من أي الناس حنا مالتيو إن خلت كاب خلتي هالولدس خلت لبو أي تغمكي من عمل اللي بالخنا عن حواتي ملسك كندلية كأولا أنا الفيديو زي لايك دليل يكون يوتيوب دليل يكون جلس لكلنا لمهر هيوتيو أسودنا حديقنا جنزب حشنا هفت حشنا لنا عد دورينا يوم خدنا أفسدت للخن كمهركني لا تسفى يقبر ولكن داليا تناقر زيتنا عنا مرجايو اللي كاخد اللي كاتنحلنا جنزب مريتنا هفت مريتنا عنا نفسدت خيدنا به الساعة مستاجرة من المالدلية هؤلاء خمسة أتقينا ساعتهم تهم نقبلو تاي هم نسرح له بجنزب خنديهم تشاوت بجنزب خنديهم تشاوت بزي قدس جنزب خن عبيد خن تبيت خن خرعت خنان يكلي الناس لك أهم أنا جزائر مسكن سواية أمس سديد اللي فلتي ليه ولا عنا ولا عيب لي همش تميتون سديد اللي فلتي أبود ديو بزح جنزس كثيرة هم زجرت في إني هم زجبر لخنا ولا جزا صرت لخنا ولا جلس عيب لي يسدد كلية ولا عيب كأوقع هم سلوا لخنا دسلوا لخ جبر مسليو لمن تايسي أنا لك حدر نشتلو حشنا هفت حشنا جنزب حشنا إلى لام سدس للمرض بعده كأوقع جنزب ناس لزخنا منهم للناس نجري تككل بقى لك عم عتخنيوا عدل اللوس إن خمسين
بجراش ويها ملينا تريقة ويلا بقى جنزب كنت أرمان يكن جنزب كندي كلوا جنزب الناس هذا بجنزب الناس تجاوتوا حدار حزم سبيت حزم ما بجزء يحزنين أولوكو بجنزب كندي تجاوتكو بزحاتي خن لمنتاي زي محمد يخن مجأنا يخن عدات خن يتقرعي عدات خنس بقى بزح جنقت هم مسرتر خن يخن تجبر لغن قديف كنام عد قديف كنام ناس سدت حشني جنزب حشنا نشتيلو حشنا يخن قديف كنام تخيل خن كل جنزب خن تتنقل عني كلك ودت عتايو دسلو لك قبر مساليو لمتى سي قديفنا يمنا خيدنا قديفنا يمسل الخدناس شو ما تشي عن تعمتز بلي سيد سحامي غيرهم كصن تحسوا حقهم يوم جن حقهم يوم تلتلو جنزب خن بيت خن تخينو من الناس حيل خن يقرعات خن مالي دليل مات جنزب خن خي يطفل خن بعد خن تتنقل خن حاز حواتي معري نا تايخ دل كاونا مجرشا أخلنا لنا جزء أخيلو تمسكن بقينا لعدنا تأتتلنا السل يخوننا خالي مزينا قاسينا نري جدن السل يخونا جدن خالي نبلي يخونس بعدنا أنا مزينا لوات أنا كل نجار نري بركت عامتهن قلت عامت خسرت عامتهن بين خن أكايد خن رئيخن أكايد هم أيو قال يدي وات أن السل وات أن خايم يكون تاتني إننا قاسينا جزء نوصلني إننا جزء أتينا سللة أورورنا مسايهني بقى أنا مساخية سخن آدم سيتي إخس خسل الولد خلي منعمل الولد سلل الولد نالي خونا كسير خا جزء بقى مراي صبو مجمر يعطي خنسي جمر سامي لبهال يتبر أمحارة فلتدو طعمي جقنا أنا كافتو قارو يتبرات بزح المهارة نقر اللي حق زرا زي الخا برانك هاتوقتو عجوجو ينايتو قارو يتبرات أو محارقين بزح يوم المهرنا تككلني هيواتهم تايلو ساميتي مالتي مجمري آتي خن كاف سدتي لكن سانت أخن كي خافتخن تقبلت حصاني كن يلكن تككلني أنا بناتو انتني الغد تقبلت حاصيخن غوزخن كي زرقفخن شانت أخن كي زرقفخن ناس الآي كي تراخصخن تقبلت حصاني كن خاز الحق يو لك تناتو المخري لا أي تغيمني لو بزح يوت تغيمني أكايدا مجمرا كاسدت عيتخا تايت كبرنيكا دحارخ بقصالخ تاي إلا ما كليكا نيو سرح راه تخفت لك جنزب خاتطفئ ناي سامي اوفيس لل امحار ايو تግራوت بزح طعيل مهرو يتبرات يلوي امحار جن سامي اوفيس لبهال يتبرنيو بزح تمرتي لهنا እና ካው ተማሂርኸን መጀመሪያ ካብ ስደት አይትኸን ጸበልኽን ትኸዳልክን ብላ ሰዓት ትኸዳ ይልኸኒ بتككل معلوتيو حواتي يا تاي عيدنا حميمنا صبلنا خاد قال لك يتبلا صبل مالت حموم يكون طعي لخدو انتني مالتيو እና መጀመሪያ አትኸን صبلخن تحاصفن ጸሎት ገይርክን ምን ይዋጽኒ እስኪ እግዚአብሔር አምላክ በዓልኻል ትላአይሉ ወርኻይ በዓልኻ ይምጸልይ ትላአይሉ ወርኻይስ በቃ አነ እግዚአብሔር መስከንኩም ይልብል በቃ ለይናቴ ትሆንም ሁሉ ኸይተቀርበል ለይናቴ ኸይተቀርበል ናቴ ቀርበል ና ጸሎት ገይርካ ምቹና አብራ ጭንቅ ይውሉ ጽቦ ስራሕ ካሰርሕና ከም ገይርክን ሁሉ ነገር ከተካይደን የክን በይ ቀጥታ መጽፈን ሪፖርት ነዓድም ስአየ ፍቅረኛ ሳቶም ግን ውሽጥ ብዙ ጉድ ነው የሚው ገና ሊትሰምዑ ማለት እዩ ክትሰምዑ አለክን ሁሉ ነገር ክትገብሩልክን ግን መጀመሪያ አትኸን ምስ ወለድክን ተራኺብክን ተሰዓዒምክን ተመሪእክን ቀጥታ ናጸበልክን እግዚአብሔር ይመስገን ጸበል ተሓጸበ ሁሉ ፍውስ እዩ አነ ኃጢአተኛ ብዙሕ አፍልጦ ይብለይ ስለመንፈሳዊ ግን ጸበል በቃ በሁሉ ነገር ስለትፍወስ ሓንቲ ያውኪ ሓለ ግን ህዋ ዘራካ ይብዝሕልኩም ዘይ ብስራት ኢትዮጵያ ብላ ስዒማት ባንኪ ኢትዮጵያ ባንኪ እዚ ትሬን ለኽት ኮይንኹ ማለት እዩ ካው ሰለስተ ወርሕ እየ ለኣቶ ኺላስ ኣብ ሰለስተ ማንጨለት ኸይደ ኢላ ማንጨለት ተሓፀብ ልቀደም ገሌለ ያ ኮየ ሰለስተ ማንጨለት ተጽሒላት ንሰለስተ ወርሕ ግርምኒ ጅግና እና ስኢልኽን ናብ ፍቅረኛ ስራኽን ገይርክን ገለ እምባ ምቕባል ገለ ለይኾነ ሪፖርት ሲ ቀጥታ ወለድክን ይቕበልክን ከምናተይ ወለድክን ካው አድ ወለድክን ዓሪፍክን ጸበልክን ተሓፂብክን ላፍታናተይ ትብላ ገዛ ተኣትዋ ላብ ስብኣይ ላብ ፍቅረኛ ገለስ ቀስ ብቀስ ይኽን ትፈልጦ ውሽጥስ ብዙሕ ነገር ስለሓዘ እዩ እና ኮራተ ዘራከ ብዝሓልከን ንያን ማዓንቲ ቪድዮ ይመስልና ካብ ክልተ ለያ ለወለድስ ክልተ ልብሎ ይልክን ኣሕዋተይ ኢለ ገና ኣብቲ ዋና ዕርቂ ለይኮነ በፂሕናስ ኣብ ምስትኽኻል ኣብ ምስትውዓል ኣብ ምኽሪ ስለለሎ ያ ሓቢርክን
ምሳየ ኩሉ ነገር ተኸታተላ ርአያ ማለት ኢና ኩልኩም ለላይ ክብር ክብራት ኣሕዋተይ